سے ہمارے بیورو چیف سلمان بلوچ کی رپورٹ کے مطابق خاران سے لاپتہ افراد کی رشتہ داروں اور بلوچ یکجہتی کمیٹی کی جانب سے ریلی نکالی گئی اور مظاہرہ کیا گیا۔ خاران، گزشتہ دنوں خاران شاپنگ سینٹر سے مبارک علی سیاہ پاد اور کوئٹہ سے ان کے بھائی حضرت علی سیاہ پاد کی جبری گمشدگی کے خلاف گزشتہ تین دنوں سے ریڈ زون خاران میں احتجاجی دھرنا جاری ہے، جبکہ مغویوں کے رشتہ داروں اور بلوچ یکجہتی کمیٹی خاران زون کی جانب سے آج ایک پرامن ریلی نکالی گئی، جو ریڈ زون سے نکل کر چیف چوک سے ہوتے ہوئے مختلف راستوں سے ریڈ زون خاران میں جلسے کی شکل اختیار کر گئی۔ ریلی کے شرکا نے ہاتھوں میں لاپتہ نوجوانوں کی تصویر اور پلے کارڈ اٹھا رکھے تھے، جن پر مبارک علی سیاہ پاد اور دیگر لاپتہ افراد کی بازیابی کے لیے نعرے درج تھے۔ ریلی میں سیاسی، قبائلی شخصیات، طلبہ تنظیموں اور خواتین و بچوں سمیت مختلف طبقہ فکر سے تعلق رکھنے والے افراد بڑی تعداد میں شریک ہوئے۔ جلسے سے بلوچستان نیشنل پارٹی کے سینئر رہنما اور قبائلی شخصیت ڈسٹرکٹ چیئرمین خاران حاجی میر محمد جمعہ کبدانی، میر ممتاز سیاہ پاد، بی بی زرمینہ بلوچ، لاپتہ پرویز احمد کی بہن اور دیگر نے خطاب کرتے ہوئے کہا۔ آنا، ورنا آنا، سیاسی پارٹی نمائندہ آنا، وتی بانکیں ماس و گوار آنا سلام پیش کنی کہ ہر وقت خارانا ظلم و زیادتی خلاف آواز چست بی تو خاران باعزتیں عوام شانہ بہ شانہ گما خاندانا گونے۔ منی براسان، چونکہ شمارا معلوم ہے، شمروچی پنچ روز سر دو معصومیں زاگارا، یکے را شہ خاران لیڈیز بازارا، دومی را شہ کوئٹہ، شپ ءِ نیما، آئی بیمار ماسے دیما، آ زاگارا چست کنگ و برگ بوتا۔ مروچی ریاست ءَ را من ہمے اپیل ءَ کنی کہ مروچی ما تئی آئین و قانون ءِ تحت ءَ تئی دفتر ءِ دیما نشتگاں، انڈیا ءِ بارڈر ءَ نہ نشتگاں، اوغانستان ءِ بارڈر ءَ نہ نشتگاں، تئی جند ءِ قانون ءِ تحت ءَ شرط ءَ اپیل ءَ کناں کہ تو وتی ظلم و زیادتی ءَ بند کن۔ اے معصومیں زاگانا، آیا اے زاگ ءِ شکل ءَ بچارت؟ اے دہشت گردے، ایشی ٹوپا بچار، ایشی رومالا بچار، اے حافظ القرآن ہے، ایشرا دروکیں چمپل پادا ہے، تو ایشرا برے دہشت گرد ڈکلیئر کنے، تو خانہ پری کنے، تئی خانہ پری اولا نہ بیتے۔ مروچی رحیم الدینی خاندانا تو برو بچار، آئی پس ءِ حالت ءَ تو بچار، تو آئرا زندہ ایں لاشے جوڑ کرتا۔ مروچی آئی بانکیں گوارے موقف ءَ تو وت کہ اسے آئی تعداد ءَ بڑھائینگا ئے کہ واقعی تو صحیح تے اما غلط تاں۔ مروچی راست کو پاکستان ءِ دل انت، اے ریاست ءِ حفاظت کنوکیں جاگہ انت۔ راسکو را تصبو حال کو، راسکو تمامیں درخت، تمامیں کان، تمامیں آب ہشک بوتاں۔ مخلوق مجبور بو، نقل مکانی اش کہ مروچی خاران آتگاں، وتی زاگانا، شہرانا پوریات اش کرتا، ادا گونڈ گونڈے روزگار اش داتا۔ بجائے کہ تو مرا ہمے کہ اسے علاقہ معاوضہ دے، ہمے معاوضہ ہمیشی کہ تو ہمے معصومیں زاگانا چست کنے۔ من مروچی اپیل کنین شہ کمانڈنٹ صاحبہ، شہ کمشنر صاحبہ، شہ ایم پی اے خارانا کہ خدا را خاران سرزمین سرا اے ظلم و زیادتی خلافا شما ایم پی اے صاحب وتی آوازا چست کن اور ادارانا من دستبندی اپیل کناں کہ اے معصومیں زاگانا بیار بازیاب کن۔ من تئی کجام داستانا بیان کنی؟ مروچی تیوگیں بلوچستان وڈا بگریتا لکپاسا بندے یک معصومیں زاگے را اسما بلوچ کہ خضدارا چہ تعلق داری، آئرا ظالمیں ڈیتھ اسکواڈا وتی بدمعاشیا یک معصومیں جنکے را شاہی ماس و پسانی دیما آئرا وتی توپک ءِ زورا کہ اسے اغوا کرتا برتا۔ مروچی تیوگیں بلوچستان سرپا احتجاجے۔ من گوں شدیدیں الفاظاں تئی مذمتا کنی۔ شما تاریخ ءِ دیما سرخرو، شما تاریخ ءِ تہا یک بہترین کردار ءِ مالک جوڑ بیگا۔ اے ریاست ءَ و شما ظلم کرتا، لیکن شمارا یک شعور بخشتگ، یک فکر بخشتگ۔ روچے زاگ کہ جوجک ءِ دپا ایں، شیشی تا اے ریاست ءِ نفرت ختم نہ بی۔ اے نسل در نسل اے بلوچ قوم ءِ تہا پھیلیت۔ و آواں یک قسم ءَ بلوچ شعور ءَ را ابارینتا، بلوچ فکر ءَ را ابارینتا، گوں بلوچ سرزمین ءَ، گوں بلوچ وطن ءَ محبت ءِ واہگ ءَ را بڑائینتا۔ اگر مروچی یک کسے ءَ، مروچی رحیم الدین گسا پریشانی ہے، لیکن آئی یک شعورے داتا مخلوق ءَ را۔ اگر مروچی مبارک تی وڑیں یک شعرے گوشی پہ بلوچ وطن ءَ، پہ بلوچ سرزمین ءَ، یا پہ وتی ماس ءِ زمین ءَ، آئرا چست کنگ بی، لیکن اے ماس و گواراں ہچی فکر نہ بوتا کہ بلوچ وطن چی ہے، بلوچ زمین چی ہے، بلوچ قومی سوال چی ہے، بلوچ وسائل چی ہے، بلوچ زمین ءِ مشکلات چی ہے، بلوچ زالبول و بلوچ ماس و گوارانی عزت یا احترام ءِ حد و حدود کجام انت؟ لیکن اے فکر ءَ را مروچی ریاست ءَ را آفرین ہے۔ من ءَ را داد دیم کہ تا بلوچ ءِ تہ فکر و شعور مان کرتا مروچی، تا بلوچ زاگانی تہ، بلوچ ماسانی تہ، بلوچ گوارانی تہ فکر مان کرتا کہ وطن ءِ دوستی، زمین ءِ دوستی ہے، اے مقصد ہے۔ مروچی شما چہ غداریں سرداراں ہزار درجہ غیرت مند و عزت دارو کہ آوان بلوچ پاگ ءَ را بے احترام کرتا، بلوچ زمین ءَ را بے احترام کرتا، بلوچ ننگ و ناموس ءَ را سودا کرتا۔ شما غازی ہو، شما پلبودیں غازی ہو، شے سردار و شے نواب انت۔ بحیثیت بلوچ سیاسی ورکر، خدا منی ضمیر گوارا نہ کو من شی دپ گوزی۔ من ہرچی کوشش کنی، لیکن منی ضمیر لعنت و ملامت کن کہ اے ماس و گوار پر چوکا نشتگ، شیطانی دم گوزن۔ اے زندگی ءِ سرا ہم لعنت ہے، اے بے حیائیں زندگی ءِ سرا ہم لعنت ہے، اے بے غیرت زندگی ءِ سرا ہم لعنت ہے۔ زندگی موت اللہ پاک ءِ دستا ہے، کس سے تپا مری، کس سے ہارٹ اٹیک مری، لیکن شمارا اے تصویر گون اے دز نہ، اے ڈاکو نہ، اے زمین ءِ وارث بوتگاں، اے زمین ءِ عزت ءِ، ننگ ءِ، ناموس ءِ حفاظت کنوکیں ورکر بوتگاں۔ ایشان شعور و فکر بوتا کہ مئے زمین ءِ سرا ظلم ہے، نی وطن ءِ سرا ظلم ہے، نی زبان ءِ سرا ظلم ہے، نی نسل کشی بئیگا انت۔ ایشاں اگہ شعرے گشتا یا لکھتا، آ لکھگ ءِ سزا ایش مروچی آئی شمارا زالبولاں آورتا بہ چوکا سر کرتگا، شمارا اے فکرار داتا، شما غیرت مندیں زالبول، شما اتگرم باز غیرت مندو۔ اما اگہ کم نہ ہمت کنن، لیکن آ ہمت شمئیگ انت، شاید ایشان تے مردین زاگان تا کسی تا نے، اول من بی بی نے جرات و ہمت، شاید ششما زیات، ما بھی شمئے شما زیات۔ پرچہ کہ ہر وقت کہ ماس گسے تا فکر کاری، شعور کاری، آ زندگی بر نسل در نسل آئی تا شفٹ بیان بی۔ اے زاگان من گندین، ایش 2006 کہ یک نسل جوڑ بوتا، آ نہ اختر مینگل ءَ منی، نہ ڈاکٹر مالک ءَ منی، نہ دگہ سیاسی جماعت ءَ منی۔ پرچے وا کہ آواں مسخ شدہ لاش دیستا، آواں گسان تا تکلیف دیستا، آواں گسان تا بربادی دیستا، شا بربادی ءَ پد، بدسکونی ءَ پد، گسے تا آرام جاگہ نیست۔ آ کس ءَ را نہ منا، آ وتی راہ را متعین کرتا، آ وتی راہ زرتا۔ لیکن شما کہ پاکستان اسٹیٹ ءِ تھنک ٹینک ہو، شما فکر کنت، سوچ کنت کہ پرچے بلوچ زالبول مروچی چوکا در کایا۔ تا آزاد کنگ نہ انت۔ یار ٹیما کاینت مارا چے وکن ٹارچر کنن، دھمکی دین، نی براسار سئے براسار کسا کتن۔ نی دو غازی آباد پردیس بادینی پولیس ریاست سمجھ نہ۔ نہ مر ماس است، نہ مر پس است، نہ کار کنن، میشی زاگان خرچ دین، میشان چلینا۔ معصوم، معصوم گونڈو، گونڈو زاگ شپ رو پت پسائے گرن، زنینی دلے مریضی، ہر ٹیما پت مردائے گرن، گوشی منی مردا بازیاب کنیت۔ اما شمیدن بی عدالت تا شتگ، اما بی کورٹا شتگ، اما ہمیدن دفتران شتگ، واس کرتگ، کس پہ ما کوشش کرتہ نہ کن۔ ما لیڈران یک دنگا شتگ، یکے پہ ما کوشش کرتہ نہ کن۔ اما براسا بازیاب کنیت، اما زور کار ات، بی ہوٹل کارا ات، چیپ چوکا کارا ات، پہ 500 روپیہ شکار یک دہشت گردے ببوتنے، مجرمے ببوتنے، بی ہوٹل کارا نہ بوت۔ تو کائے غریب بے وس نہ چست کنے، لاپتہ اش کنے کہ دہشت گرد، دہشت گرد دی خاران شہر ء تئی بازار ء تہ نہ گرد، نہ نندن۔ بنت۔ ابریدن موجود نہ بئیں کہ تاوان کائے چست کنے، مظلوم، غریب، بے وس انت کہ ایشان چست کنے۔ ایشانی قصور چے، ایشانی گناہ چے وے؟ ایشان ہر قصور کرتے، ایشان ہر گناہ کرتے، تا بیار عدالت تا پیش اش کن۔ اگہ تی عدالت پچی جوڑ انت، تی عدالت و انصاف نے، جج گون تے شامل، عدالت گون تے شامل۔ اے مچ تی ریاست مردم انت، اے مچ دہشت گرد تی جندے مردم انت۔ تا مارا دہشت گرد قرار دے تو تی جندے گناہ چی سال کا؟ اے مچ ہما مردم انت، ایشاں کاینت مارا غریب بے وس انت ٹارچر کنن، مارا شمے دیما مئے براسان چست کنن، برن ما قرآن شریف بر بریشان دیما داشتہ، شن پادان ما کپتگیں کہ مئے براسان ما برن۔ اے مئے براسا قصور کرتا، گناہ کرتا، تئی عدالت بیار پیش۔ منی براس، منی ماس، منی پیر، منی کماش۔ من چڑا وتی نام ءَ گوشگ نہ لوٹیں، سر ءَ شما زانتہ کہ منی نام زرمینہ بلوچ انت۔ شما کہ سرپد بیت کہ اے ریلی مروچی کہ در آتا پرے ہر دو براسانی بیگواہی خاطرا۔ اے ہما درد بے بیان انت کہ ایشرا مروچی من شمئے دیما بیان کنیں۔ 4 سال سر اے ریاست ءَ منا ہمے دردار داتا۔ اے درد منا گون بوتا، اے دردارا من وتی دل ءِ تھا جاگہ داتا۔ نہ، باز افسوس بئیگا ایں کہ من نہ لوٹیں کہ یک ماسے، یک گوارے، یک براسے کہ منی وڑا اذیت زندگی بہ بیت آئی۔ اے انچیں آچے، اے اولی سرا منی گسا آتا، اے آچ رحیم الدینی گسا شتا، اے آچ میروانی قدوسی گسا شتا، اے آچ رحیم الدینی گسا شتا، اے آچ عمرانی گسا شتا۔ اے انچیں آچے کہ ہر کسی گسا لگانے۔ مروچی من اے گوشگ لوٹیں کہ آ ریاست وتی دھمکی ءَ، نی ٹارچر کنگ ءَ، نی پشتے گرگ ءَ یلہ دات۔ من نی یک وڑا بہ ظلمانی آماچ نہ بی کہ منی پس، منی براس، منی ماس، منی گوار، منی پنجگ، منی شیر مروچی من گون انت۔ من ہر کسی گسے دپا شتو کہ شتی بے وسی ءَ، شتی عذابی ءَ، پتی زاگانی خاطرا کس نہ دستانگی، ہر کس نہ دکت شتی گسام نہ کشتے۔ اے وتی زندگی ءَ را گلیانی تھا مپا گریوگ، وتی زندگی ءَ را من روچ کشتا۔ کہ من زانتا اے انچیں دردے، اے یکے منی گسا نہ، اے پدا منی باشعوری، منی قوم ءِ، منی راج ءِ سرا پدا ایش بیت۔ من ہرچی کا وتی خاران ءِ براسانی قصہ ءِ، ماس ءِ، گوار ءِ تعریف ءَ بکنی، اے تعریف کم ایں۔ و من سلام کنی وتی براساں کہ ہر وہدے کہ مائرا آواز داتا، آ ہاتا گوں ما ہمراہ بوتا۔ ریاست من ترا اے گوشگ لوٹی کہ من زرمینہ بلوچ خارانی آکے اوں، من خارانی پنجگے اوں، من خارانی دامنے اوں۔ نوں من شپا یک وڑا نہ ترسی کہ منا نی باشعوری، منا نی قوم گون ایں۔ من نوں یک وڑا شپا خوف نہ کنی کہ منی اسپے ریش ءَ منی پس منا گون ایں۔ براساں، نی مردماں نہ یلہ دا، نی خانداناں نہ یلہ دا۔ مروچی من کی دمائے آواز کشگا اوں پہ شمئے خاطرا کہ شما کوپگے، مروچی شما لگورے۔ اے انچیں کوپگے ریاست اشرا کاٹ کرت نہ کنے۔ یک وڑے بس اشرا کاٹ کرت نہ کنے۔ بیا کسی بچاں شا گسے دا ببر، آئرا پدا دہشت گردی ءِ نشانہ کن۔ اے وڑے بوت نہ کن، یک وڑے تھا۔ من کہ ہمے کہ فیملی والا کہ منی پشتا نشتگا، منی براسا، منی